اما، تو ليمي جو نالو ليمو ڇو رکيو؟ ٻيا ڪي ماڻهن جا نالا نه پئي لڀيو جو وڻن جا نالا پاڻ تي رکي ڇڏيو؟ ها ها، اها ري ڪهڙي بڪواس شروع ڪئي اٿئي، ها؟ ماما، هاڻي مان ليمي کي ڳوليان ٿو ته مون کي ماڻهو باغ وارو ليمو ٿا ڏين. مان چوان ٿو اهو ليمو نه، مون کي کٻڙ وارو ليمو کپي. ها يار، سياڻو آهين باقي. مان ته سياڻو آهيان ماما، پر ماڻهو سياڻا نه آهن. اهي وري چون ٿا ته ڀلا کٻڙ ڪڏهن ليما جهليا؟ جيئن ٻٻر ٻير ناهي جهليندو، تيئن کٻڙ به ليما ناهي جهليندو. مون کي صرف هڪڙي ڳالهه ٻڌاء ماما. ها بابا ٻڌاء ڪهڙي ڳالهه؟ توهان ماڻهن جي نسل مان آهيو يا وڻن جي نسل مان؟ هڪ کٻڙ ٻيو ليمو ٽيون مرچ مصالحو. اڙي هاڻي نڪر هتئون، لاهيان نه کل پٺيء تئون. سچ ٿو چوانء ته ڪاوڙ ٿي لڳئي ماما. اڙي خبر آ خبر آ، جيڪو تون گامون سچار جو پٽ آن نه. هاڻي وڃ. مرچوء کي زمين تان چڪر ڏيرايا، هل. ٺيڪ آ ماما. اٿ مرچو ته هلون. خرچائو، خرچائو مان ناهيان. اري تون خرچائو ناهين. مامي چيو ته توکي وٺي وڃان، هل. ڇڏ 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 مان ڪونه هلندس بابا، هيڏي دل مون کي وٺيو ٿو وڃي. اڙي وڃ نڀاڳا وڃ، توکي ڪوهين ڪونه ٿو جو دانهون ٿو ڪرين، وڃ هن سان گڏ وڃ، هل. نه نه مان ڪونه ويندس، مان ڪونه هلندس، مان ڪونه هلندس، مان چوان ٿو پاڻ وڃ، مان ڪونه ويندس ها. ماما هاڻي چئين ته ٽي ٻيا ماڻهو وٺي اچان، پوء هن کي ڪلهو ڏئي کڻي وڃون. ها وڃي کڏ ۾ پئي ادا. ماما هاڻي مهرباني ڪيو پنهنجا نالا بچايو. وري ساڳي ڳالهه.